Everybody، شلونكم؟ شخباركم؟ ان شاء الله تكونون بألف خير. طبعا الفيديو عبارة عن اليوم صحراء حول البيت الجد. طبعا البارحة اسف جدا جدا على ما سويت القصة بسبب انه تعصبت شوي وحزنت، يعني الملابس تعبت عليهم بالقوة جبتهن يعني الصراحة، بس ملابس الأم ضالة. يعني اريد اعرف ليش ماكو، فانتم علقوا لي هماتين بهذاك الفيديو، قولوا لي ليش هذا الشي. يعني اني اذا كلها صايرة وياها هيجي يعني قولوا لي. فيلا نبدي. يا ربي والله مال هالايام، مال هالايام. خليني اروح الماما. هلو ماما. هلا ماما. ضايجة كلش. ليش؟ ما هاي العطلة يعني اللي مالت نصف السنة ما طلعنا ابد، يعني مو طلعنا المطعم. ما عليه ما علي، اذا ما اروح البيت جدو ما اداوم اول يوم مدرسة. يعني اني يعني ايش عندي رايح البيت جدك واصلا ولا واحد يمهم. لا هذاني السوالف بطلين. ماما خابرت هسه بنت خالتي قالت لي احنا يم بيت جدو، كل بيت جدو ليش ما تجي امك؟ ولك يا يما والله ما بي حلو. بعدين ابوك شلون يعيش؟ ايه روح يم بيت جدي. دي يلا اذا ابوك قبل عود اروح. اول مرة تقبل اروح لبيتها. خلو اروح لهذيك على مود اقومها اعلمها شوية. اوكي بنات ما عليكم. بنات طبعا القصة هاي يوصلون البيت جدهم اني انهي الفيديو، لانه اذا صار طويل يعني ما اعرف فما اقدر. فيطبون ويسلمون. ها هي بس بعدين اكمل لكم بالجزء الرابع او الخامس. هذا الرابع، بالخامس اكمل لكم عود. اوكي بنات، طبعا حتى هاي البنت يعني اختفى ملابسها، اختفى من الموجود، غراضها راحن. بس يلا زين يعني لبستها هذا على مود ما يروح. غدير، ها ماما اعطيني الايباد وقومي خلينا ناكل. ماما ماما اصب لي، سوي لي من هذا بليز ارجوك. اني ما الحق ماما، هذا لا يراد له قالب. اما هذا علي تسوي له. لا والله ماما يعني اني ما الي خلق تعرفين. وتعاي خليني ابدلك، انا مود اروح انا وياك نسوق ملابس لاختك والك. ليث ملابسها اختفن اكيد داعن، اكيد ان هي ما تعتمد بملابسها. تعاي اديني هذا، خليني البسه. يلا امشي. اول شي خليني اخذ جنطة من الجناط. بنات يعني اصبروا. Okay، خل اشوف اي جنطة اخذ، هذه لو هذه. خل اخذ هذه. Okay، هسه بعد اشوف شاخذ، اشوف شاخذ. وين الأغراض اللي أخذته؟ Okay، يلا ماما حبيبتي امشي. Okay بنات، طبعا كان اكو جنطة بيها موبايل، اريد اخذها، ما اعرف وينها. طبعا ما عليكم بالصوت اللي اجه من اخويا صيح، فعباله نايمة، فقلت له اسكت ما عليكم. تروح ويانا وين؟ نشتري ملابس لاختك. يو ما اريد. بعد منو يشوف ويانا الغراض؟ أني ما علي. امشي امشي. خبيث، انتبهي لا تردين. ماما بس جيبي لي غلال. ليش؟ أما اختفن مالاتي، بس الغلال والملابس أشوف إذا موجودات أخذهن. بنات إذا صار وياكم هيك يعني اختفن الملابس أو انتي تعرفون شنو السبب، اكتبيلي بالتعليقات. هواي بنات عندهم التكبك ما تشكل أي شي. شوفوا الغراض كلها راجعات. شوفوا حتى هذا اللي ردته راح. تريدين هذا؟ اي. خليني اجيب لك هذا. اجيب هذا. لأختك، هي هذا لأبوك وهاي لأختك. هذا غير مال أخوك؟ لا، آخر مرة قلتيلي هذا مالتي. هاي مالتها الدنتة. إيه. خد اخذ هذا. يلا. لا اخذ هذا لان غلاد اختفى. اوكي يلا. ما اخذت اخوك. يا عادي، قبل هو لا هيبتي. هذا خلي تجيب لاخوك. أنا أجيب لها هذا. ماما بابا ما يحب هيك ملابس، عنده واحد ما يحب هذا النوع. يا عادي. بنات إذا اختفن حتى الملابس اللي الأساسية اللي أنا ما أخذتهن، هو أمسح التوكابوكا وما أعرف شو أسوي. بنات أني شوية أعصاب. يعني عصبية. اي شي يصير بعد اختفي الملابس، بس ان شاء الله ما اختفن. اريد هذا التنطة. طبعا بنات الكل يقول لي انه اني قبل سمعت انه توكا بوكا تدعم هاي الزبل اللي قدامكم، بس اذا تقولون امسحيها انا ما راح امسحها بنات، يعني اني جاي العب بيها، ما جاي العب بالالوان هذا اللي فوق الزبل. ايه فما عليكم، والكل يلعبها وشاف هذا الشي ف عادي. خليني اجيب هذا الطاقية، ما يصير. هذا مو العطر الفلسطيني بيه، لا بهذا الدنتا اكو عطر شفته. اوكي ثبلي ماما، هذا اختفى هم مالاته وهذا. ما اشوف هذا. هي اللي عدته اول في اي اذن احط لها هاي. طبعا بنات المدرسة راح تبدي بعد اسبوع، فإن شاء الله المدرسة تكون عندكم سعيدة وما لها اي امتحانات، لان المدرسة بدأت تصعب يعني شوي شوي، يعني اللي ما فرح طبعا يقولون انه غير دول الأحد اللي راح تجي اللي بغير الدول راح تكون عندهم مدرسة، فإذا صح قولولي، لأنه أنا كل شي ما أعرف، متونسة بهالعطلة يعني. فبهذا الأيام بهذا الأسبوع اللي راح يروح تونسوا، يعني ودي انتم تروحوا للمدرسة متونسين. بس الكل يقول هاي العطلة يعني اصبروا شلون اصبروا بنات، خفيفة يعني اسبوعين اللي هو 15 يوم حيصير. خلي اجيب هذا الموبايل لابوش، ما عنده موبايل بنات، الموبايل هم اختفى. اوكي خليني اجيب هذا اللي اختي ندمت عليه، يعني تحب هذا. ماما غير صايرة ترند بالتيك توك. جيبي هاي انت اروح بيها لما اكسخ. لا انت صغيرة مو مال الجناط ماما. بس عذب ما له ويانا علي. هذا يتقلب الاحوال ماما، يعني بعد شوي هسه نروح له نلقاه يبكي. اي والله صادقة ماما صادقة. طبعا بنات توكا بوكا كل سنة جديدة يسوون هماتين تحديثات جديدة، بس اكو بيهم يشحنون، اني ما اشحن فاعذروني، يعني هم امسحها وانزلها، امسحها وانزلها نفسي، منو نفسي يعني ينزلها هاكر، انا انزلها ب play mode. نزلت لكم الطريقة قبل 3 اشهر، فروحوا لها. اول شي تروحون للجوجل، ويعني okay اذا اللي ما يعرف يروح للفيديو اللي اني نشرته قبل 3 اشهر. هاي التاكية مو حلوة علي، انا ما لقيتها. okay نشتري لك هذا. لا ما حلو. كانت هاي اللبسة عندي أحلى لبسة، بس لما كنت ما منتبهة على الحذاء أسود الناب، بعدين لعبت نفسي من هذا الفستان. ولا هو يعني design ه كلش حلو، يعني كان مالت رمضان، بس غيرت رأيي. بنات طبعا أنا هالأيام ما عندي أي دعم، بس الاشتراكات تصعد أو تنزل مرات، فأريد أني تعليقات، يعني أتمنى تعلقون بكل فيديو. كانت التعليقات عندي هيك الطش الطش. فإذا كتبوا لي شنو السبب هو اختفاء الملابس بالحلقة هذيك اللي نزلت لكم اياها، فقالوا لي اني حزنت هواي okay بس لو روح شوفي اذا اكو ملابس، لان اكو ملابس تجبتيها الها. هاي خلص. شوفي اكو ملابس بعد، بس شوفي شوفي شوفي. شوفي ثثوف خلصن، شوفي ثثوف خلصن. لا تعيبون على لهجتي ممكن؟ لا والله، اي والله. يلا امشي نروح البجدو. اي ماما بقى اسبوع، بقى 9 ايام ونخلص عطلة. please please خلوها البيت. طبعا بنات اني ما بانية اي بيت ولا شخصيات مسوية، فما راح اسويها هسه، باكر ان شاء الله، لان انا اليوم راح ابني بيت الجد والشخصيات كلهم. فا okay. لا يكون اللي ببالي خل الملابس مالت علي اختفن. والله اذا صدق بنات بنات التوم بريك مختفن. ملابس اكو اختفن، بس يلا عادي، المهم ما اختفن كلهن. يما انكسر ظهري. وين رحتي؟ شوف جبت لك كذا من الأغراض. شكرا. عفوا. Okay، هالالوحة هذه اوديها لهذاك. تعال هاك هذا الثوب. تركض تركض. اي ماما اركض، ليش ما اركض؟ هل احد يريد هذا الي تفاح الكي. خل اشوف الغلط. حتى صدق اكو. بعد راح اشوفه. هذا عطر. يلا حتى لو مو عطر. هسه احط الغلات الفستان بالهسوفة هذا على حق الماما. ماما ها شوفي حلو علي يا خب. Okay بنات، بس انتهى الفيديو، لا تنسون ال like وال share وال subscribe وبس، bye.